السلام علیکم دوستو، جیسا کہ آپ جانتے ہیں میں آپ کا بھائی سید حامد عباس ہوں اور اب میں اپنے گاؤں میں آیا ہوا ہوں۔ یہاں پر ہماری تھریشر لگی ہوئی تھی اور ان سے دانے بھی لینے تھے، تو میں جا کر وہ آپ کو دکھاتا ہوں۔ اچھا دوستو، اساں اتھاں کر آ ڳئے ہیں تے اتھاں کر بھوں میرے بھائی ویندے پیندے پن۔ اے ݙیکھو، اے میرے بھائی ہن۔ اے ہݨ دوستو، میں ہݨ ٹرالی چھکی وداں تے ہݨ ویندا پیاں اتھوں داݨے چاوݨ، کوئی 8 ہک مݨ داݨے گھدے سے مستاجری دے۔ اے ݙیکھو، اے سارا گاؤں ہے۔ سورج کوں ݙیکھو، بڑا ہی خوبصورت لڳدا کھڑے۔ تے ٻیا دوستو، تہاݙی طبیعت صحت ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ اے ہݨ میں داݨے ݙیکھو لݙ گھدے میں ٹرالی تے، تے اے ساری زمین ہے۔ اے ݙیہدے پئے وے۔ اے اساں جیڑھا ہے، اے سارا بھوں نکلیا پیا، اڄ اساں تھریشر گہائی ہے سے۔ اے ݙیکھو۔ اے سارا باغ ہے، ݙسو تہاݙا منظر ہے، سارا باغ تہاکوں کیویں پیا لڳدے؟